بریک ءَ چہ بعد وش ات۔ گوستگیں روچ ءَ پلاننگ اینڈ ڈیولپمنٹ ءِ بنجاہی وزیر اسد عمر ءَ گوں بانک زبیدہ جلال کہ آ ڈیفنس پروڈکشن ءِ بنجاہی وزیر انت، قومی اسمبلی ءِ ڈپٹی اسپیکر قاسم سوری، سید احسان شاہ، ظہور بلیدی، لال رشید، مہجبین شیران، اکبر آسکانی، کمشنر اے تربت ءِ تر و تاب کتگ، ایشاں وتی جیڑہ و جنجال منسٹر ءِ دیما ایر کتگ انت اسد عمر ئیگا۔ اسد عمر ءِ گوشگ ہمیش انت کہ من اے پیکج ءَ مرتب کنگا اوں، شمئے گپاں گوش دارگا اوں، شمئے جیڑہاں لکھگا اوں، من رواں اسلام آباد ءَ۔ اسلام آباد ءَ مزن وزیر عمران خان ءَ گوں میٹنگ کناں۔ میٹنگ ءَ چہ بعد عمران خان صاحب کیت وت تربت و گوادر ءَ۔ پدا یک مزنیں پیکجے جارا جنت و شمئے زندگی ءِ دروشم جاور گہتر بنت۔ نوں گہتر بنت نہ بنت، 2 سال گوستگ، مردمانی اوست و امیت شتگ، چیا کہ عمران خان ءِ کراچی ءِ پیکج ہر کسی دیما انت۔ ادا مئے گوما تربت ءِ نامداریں احوالکار واجہ اسد بلوچ مئے گوما لہرا ہمراہداری کنگا انت۔ سلام علیکم واجہ اسد۔ وعلیکم سلام واجہ۔ واجہ، گوستگیں روچ ءَ پلاننگ اینڈ ڈیولپمنٹ ءِ بنجاہی وزیر اسد عمر، دفاعی پیداوار ءِ بنجاہی وزیر بانک زبیدہ جلال تربت ءِ تر و تاب کتگ و بریفنگ بوتگ۔ تو چے دیستگ و اشاں چے گوشتگ؟ زی واجہ، واجہ اسد عمر گوں وتی کمیٹی و وفدے اتکگ ات تربت ءَ، گوں نوٹیبل مردمان و سیاسی مردمان و ہند و نند و آئی ءَ چہ مردمان تجویز گپتگ ءَ۔ آئی ءِ گوشگ ہمیش ات کہ وفاقی حکومت واجہ عمران خان ءِ سروکی ءَ بلوچستان ءِ جنوبی ضلع کہ ہرچی ہستاں، اشاں ترقی ءِ واستہ اسپیشل پیکجے دیگ لوٹی۔ و اسپیشل پیکج ءِ واستہ منا راہ داتا کہ تو برو ادے مسائل، جنجال، جیڑہاں معلوم بکن کہ ادا چی چی کمی و خامی ہستن تاکہ ما اشاں اسپیشل پیکج ءِ توکا پورا بکناں۔ نوں واجہ چہ مردماں رائے گپت، تجویز گپت، آنی مسئلہ مسائل جست کتاں کہ شمئے مسئلہ و جنجال و جیڑہ چی انت تاکہ ما آؤکیں پیکج ءِ توکا، اسپیشل پیکج ءِ توکا اے چیزاں مان بکناں گوں۔ ادے مردماں وتی ہرچی تجویز کہ ہستا مردماں داتاں و باقی پدا واجکار شتاں گوادر ءَ، اودا ہم تجویز زرتا۔ آہانی گوشگ ہمیش انت کہ ما ادا نوکیں دورے بندات کناں، نوکیں ترقی کاراں۔ مہلوک واجہ اسد، واجہ اسد تو راست گوشگا ئے۔ دمگ ءِ مردمانی چی ڈیمانڈ اتاں؟ دمگ ءِ مردمانی لوٹ چی اتاں؟ مردم چی گوشگا اتاں واجہ اسد عمر ءَ چی؟ بچار لہتیں چیز چو مانگیشتگیں چیزاں واجہ، مردم ءَ تو عام پبلک ءَ کہ جست کن ئے تئی ڈیمانڈ چی ایں؟ عام پبلک ءِ ڈیمانڈ و اسکول ایں، اسپتال ایں، روڈ ایں، او بارڈر ءَ نشتگیں مردمانی ڈیمانڈ راہداری ایں، پدا مردمانی ڈیمانڈ پیداکاں آ گوشاں کہ میرانی ڈیم ءِ کہ کینال سائیڈ استیں، اے شر کنگ بہ بی۔ عام مردم ءِ کہ استیں ڈیمانڈ عام باں۔ باقی اگاں تو کہ بلاہیں پیمانے ءَ بزورتے گڑا اے چو سطحی چیز نہ باں۔ ادا کہ نشتگ اتاں عام مردمانی تجویز زورگ بو۔ نوں ہمے ڈیمانڈ مردمانی دیما ات کہ راہداری پچ کنگ بہ بی، ایران ءَ بند کنگ بوتا، ادے مردم بے روزگاراں، روزگار دیگ بہ بی۔ آ سطح ءِ ڈیمانڈ کہ وفاقی حکومت گوشی کہ ما خصوصی پیکجے دیں، بلوچستان ءَ ترقی دیں، جنوبی ضلع، آ وڑیں ڈیمانڈ مئے دیما نیاتک و نہ واجہ چوشیں وت تاثر ادا کہ مردم مطمئن بہ باں کہ آؤ وفاقی حکومت واقعی ادا بلاہیں پیکجے دیگا ایں، ادا نوکیں دورے بندات بی، چوشیں چیز ظاہری طور ءَ گندگ نہ بوت۔ واجہ اسد، تو ہمودا بوتگے، تو رپورٹنگ کتگ، تئی ہیال ءَ کہ جنوبی بلوچستان ءَ یا کہ زرباری بلوچستان ءَ یک پیکجے دیگ لوٹگاں، اے پیکج توکا چے چے مان، تو چے اش کتگ؟ بچار واجہ، اے پیکج توکا چے مان، ایشی چہ ساری کموکے دیما ما برواں، ادا اتکگا واجہ آصف علی زرداری پاکستان ءِ صدر ءَ۔ آئی ءَ ہم بلوچستان ءِ واستہ پیکجے اعلان کتگ کہ من بلوچستان ءَ پیکجے دئیں کہ بلوچستان ءِ محرومی، بلوچستان ءِ اے کہ مسئلہ و مسائل ہستاں، اے جیڑہ ہستاں، اشاں بگیشینیں۔ ما دی بلوچستان پیکج، آغاز حقوق بلوچستان پیکج ءِ نام ءَ چی بو؟ صرف لہتیں نوکری دیگ بو، آ ہم صوبائی محکمہانی توکا نوکری دیگ بوتاں۔ او وفاقی ہرچ نوکری کہ ہست، آ درہ ڈنی مردماں برتاں۔ اگاں 100 ءِ توکا بلوچستان ءِ مردماں 5% وفاقی نوکریانی سرا رست و رسے، باقی سجہ ڈن ءَ دگہ مردماں دگہ صوبہانی ءَ برتاں۔ اے پیکج ءِ کہ گپ ءَ جنگا ہاں، یکے وشیں بچار لہتیں چیز مئے سمجھا نئے، مان گیشتگیں چیزاں۔ صوبائی حکومت گوشگا ایں کہ من جنوبی بلوچستان ءَ 8 ارب پیکج دیگا اوں۔ بلوچستان حکومت ءِ اے گپ ءَ مرچی وزیر خزانہ ظہور بلیدی صاحب ءِ ہمے بابت ءَ بیان ہم لگتا اخباراں، دوشی وش نیوز ہم چلتا۔ وفاقی حکومت 8 ارب ءِ پیکج دیگا ایں، اے صوبائی حکومت۔ نوں وفاقی حکومت ہم گوشگا ایں کہ ما پیکج دیں، خصوصی پیکج دیں۔ آیا اے 8 ارب ہمے پیکج ءِ حصہ ہاں یا اے 8 ارب دگہ ناں، نوں وفاقی حکومت دگہ پیکج دیگ لوٹی؟ اے گپ تنگتا مان گیشتا۔ دومی اشیں کہ واجہ اسد عمر ءِ گپ ہمیش اتاں کہ ما ادا سڑک بنائیناں، روڈ بنائیناں، شہدگ بنائیناں، ادا کہ استیں ہما کہ بنیادی ضرورت و ڈیمانڈ استاں، ما ہماہاں پورا کناں۔ مردماں کہ گوشت، گوشی کہ بجلی، سولر سسٹم، زراعت، ہمے چیزانی سرا ما گیشتر کار کناں، بلے گیشتریں زور آئی ءِ شہدگ و روڈ و سڑکانی سرا واجہ۔ واجہ بانک زبیدہ جلال کہ بنجاہی دفاعی پیداوار وزیر انت، یک برے وزیر تعلیم بوتگ و ما گندگاں آئی ءِ کارکردگی چو جوان نہ انت کہ مخلوق یاد بکن۔ ہنو آئی ءِ کارکردگی چی اور اے میٹنگ ءَ بانک زبیدہ جلال ءَ چی گوشتگ؟ مردماں چی ڈیمانڈ کتگ واجہ بانک زبیدہ جلال ءَ چی؟ بچہ، بی بی زبیدہ جلال ءِ اگاں سجیں دور ءَ کاؤنٹ بکن ئے، آ 18 سال باں۔ ای اگاں مدتے پورا بہ بی، زبیدہ جلال بلوچ، مئے ایریا ءِ تربت ءِ، ہما کہ اقتدار ءَ وتی مدت گوازینت، چہ درستاں گیشتریں مدت ہمائی ءَ بی، 18 سال بازیں۔ مردمانی یک اعتراضے است زبیدہ جلال ءِ سرا کہ تئی کارکردگی چی، اے سوال مردمانی رائج بوتگا، جست بوتگا، کنگ بوتگا چرائی ءَ چے۔ گڈ زبیدہ جلال صاحب ءَ وت و خیر گپ نہ جا، گپ و اسد عمر صاحب ءَ جتاں، بلے مردمانی یک ہمچین ہمیش کہ مند تئی لوگ ایں، اودا چوشیں بلاہیں چیزے 18 سال ءِ دورا یا وفاقی وزیری ءِ کہ کارکردگی بہ بی گندگ نیتکا، البتہ یک روڈے بوتا، آ ہوں تئی جندے نام ءَ بوتا، تو کتا مشرف ءِ دورا بنائینتا، تربت مند روڈ۔ مرچی آ ہمے وڑیں کہ آئی ءِ سر سفر کنگ نہ بی، آ روڈ ءِ وجہ چہ تربت ءِ و مند ءِ فاصلہ 45 منٹ ءِ جاگہ 5 گھنٹہ ایں۔ اے سڑک انچو پرشتہ کہ آئی ءِ سرا روگ نہ بی۔ نوں اے ہم مردمانی است اتاں زبیدہ جلال ءِ کارکردگی ءِ حوالہ ءَ گپ، بلے چین کہ اگاں اے پیکج بہ بی، اے ہوں زبیدہ جلال اے کریڈٹ ءَ زرت کن کہ منی وجہ ءَ یا کہ ما آرتگاں، بلے انچو کہ ایشی سرا عمل بہ بی۔ واجہ اسد، تئی تجربہ، تو صحافی ئے، تئی تجربہ چی گوشی کہ اے پیکج کیت و ایشی سرا عمل بیت؟ تئی تجربہ، لاسٹ سوال منی۔ واجہ بچا، گپ و اخلاص و نیتانی بی۔ اگاں کنگ بلوٹاں و کناں، بلے بچتگیں وقت کہ واجہ عمران خان حکومت کنگ لوٹی، آئی کرا چیچ چکاں، بچتگیں وہد آئی کرا 2 سال، 3 سالاں۔ و آئی کرا زیادہ زیادہ است دو شریں بجٹ۔ نوں منا نہ لگی کہ واجہ اسد عمر یبرے تر و تاب کنگا ایں، تجویز زوری، تجویزاں با وفاقی حکومت دیما ایر کن، وفاقی حکومت ہما ڈلگ ڈلگیں تجویزاں زوری و پدا آہانی یک پیکجے بنائینی، پدا آئی اعلان بکن۔ نوں ایشی سر چیچو وہد لگی، سالے لگی، 2 سال لگی، اے سیہیں سال یا دو نیمیں سال و ہمے چیزانی سر رواں کار شروع نہ بی۔ منی جندے گمان ہمیش ایں، منی گمان غلط بہ بی و شتر ایں، بلے منی جندے گمان ہمیش ایں کہ چیز کہ گوشگ باں، آ وڑ نہ باں۔ و وفاقی حکومت کہ مرچی وڑ گوشگا ایں، منا نہ لگی کہ اے چیز آرتی بکاں یا اے پیکج ءِ سرا عمل کت بکاں۔ مئے دعا ایں کہ بہ بی، اگاں بہ بی و سکیں شریں گپے، بلے امکان 100 فیصد ما گوشت نہ کناں کہ اشانی سرا عمل کنگ بی۔ واجہ اسد بلوچ، تئی لک منت۔ اشت کیچ ءِ نامداریں احوالکار واجہ اسد بلوچ کہ ہا اسد عمر ءِ تر و تاب ءِ بابت ءَ شمارا گوشگ ءَ ات۔ گوشگ ءِ مطلب اش انت کہ 3 سال بچتہ مزن وزیر عمران خان ءَ، مرچی روچ زرباری بلوچستان اسد عمر ہو مردماں چے، نوٹیبلاں چے، آہاں چے تجویز لوٹی کہ شمئے جیڑہ و جنجال چے آں۔ جیڑہ و جنجال ہما وہد ءَ واجہ اسد عمر گیشگیوار بنت کہ ترا پیکج گون بیتینے بشتینے، آہاں گوشتگ تو بداتیں، پرچا کہ مردماں نوں وتی اوست، وتی امیت وڑے نہ وڑے ءَ یلہ کتگ کہ عمران خان ءِ ہما وعدہ و ہما گپ کہ گچینکاری مہم ءِ دوران ءَ بوتگ انت، گچینکاری ءِ دوران ءَ عمران خان ءَ گوشتگ انت، آ میزان میزان ءَ آ وعدہ و کار و گپ نہ بوگ ءَ انت۔ نوں لہذا تو روئے، تر و تاب کنے، مردماں گندے، علاقہ ءِ نمائندہ ترا گوشاں۔ نوں وہد ہمیش انت کہ گپ مہ بیت، کار بہ بیت۔ کار زمین ءِ سرا گندگ بہ بنت، مہلوکات آسراتی ءِ توکا بہ بیت، نوک گڑا تئی گپ منگ بنت۔ کائے، نندے، سرپدی زورے، مردماں چہ گوشے گپ جنے، مردم بھروسہ نہ کناں۔ وتی کستر راشد سید ءَ اجازت بدیت۔ شمئے پشت پناہ اللہ انت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔